السلام عليكم ورحمة الله وبركاته. كيفكم يا حلوين؟ من زمان عنكم، لي كم يوم ما أنزل. أنا يا إما أنزل كل يوم كل يوم، يا إما أنام على الخط، ما عندي حل وسط. المهم دحين انتوا عارفين الجو مرة حار والدنيا شوب، تعالوا نسوي قهوة باردة سهلة وسريعة. دحين هنا معايا التوفي مسيحته حليب حار ومسويته كده من الأطراف عشان يعني إنه يسوي حركة. طيب هذا اسبريسو، نقلبها أول، بعدين نحط الثلج. أنا عارفة إنه يحصل مصيبة دلوقتي، لا والله ما حصلش. بعدين نحط الحليب، عملت مصايب هنا. بس يا حلوين، شايفين؟ بالعافية عليكم، ولا تنسوا ال like وال share. وبما إنه يوم جمعة نصلي على النبي محمد صلى الله عليه وسلم. لو سمحتوا حطوا like و share، أنا قاعدة أتعب عشانكم. Excuse me.